السلام عليكم، رجعنا لكم بفيديو جديد ان شاء الله في بصح في مجال مختلف واللي هو طيور الزينة. للأسف في الأيام السابقة مات لي عصفور كناري شريته، كان عندي 8 سنين، ربيته خير ربي، كنت مسميه تيو تيو ربي يرحمه. كانت غلطة مني، حطيته في الطاقة وخليته، هجم عليه الصقر، الحمد لله قدر الله ما شاء فعل. وعلى ذي قررت ندخل في المجال هذا وتخليدا للذكرى تاعو، وليت نربي طيور تاع les canaris. اولا بديت شريت عصفور كناري، وكان هذاك البائع احتال عليا، باع لي انثى كناري بسعر ذكر، شريتها ب130,000 على انها ذكر. من بعد اكتشفت بلي ما تزفرش. من بعد رحت بعتها على انها انثى كناري، والحمد لله لقاوها واجده، بعتها بنفس السعر، ما خسرت والو غير الماكله والتعب وفراد. مالا رحت المره هذه، عندي سمانتين، شريت ذكر كناري عنده الشوشة لهنا، اسمها هيبي، أبيض، bleu، وش اسمه، أبيض، سائد ولا كيما يقولوا. مهم عنده طرف تاع أصفر في جنحيه. درك وين دخلت في المجال، من بعد قررت نشري له femelle، لقيته مليح بدا يتأقلم، قلت نروح نشري له femelle، رحت شريت له femelle صفرا، لقيت سيدي يبيع فيها ب80,000 affaire، femelle في عمرها 7 شهور، ب80,000. هيا مالا شريتها، خليتها لهي، رحت مشيت له، الصوت تاع في اليوتيوب تاع نداء الأنثى تاع الكناري، مشيته له، ديك دير شر وتيو تيو تيو تيو، سخن خلاه. رحت جبت له femelle شخصيا، حطيتها بجنبه، ما حوسش. كيف ما حوس، دخلت في نفس la cage ما حوسش. من بعد على الاخر ولاو يتعاركوا، زدت نحيتهم. من بعد توسوست، قلت لكم نبيعها نجيب واحدة أخرى. جيت نمزيلها على كرشها لقيتها ذكر، حرت. هي حاجة مليحة باينة، استفدت في السعر، بصح، سما أنا كنت محتاج femelle بانكوم لي. مالا غدوة إن شاء الله راني نروح نبيعها، اليوم الخميس، غدوة الجمعة نروح نبيعها ونجيب له كاش ما femelle، ونطالعوا على الحوايج جديدة إن شاء الله، ونخليكم مع الطيور تاعي تشوفوهم وعطيونا الرأي تاعكم في les commentaires. السلام عليكم، ونحن الآن في الشرفة، وهذه هي طيور الكناري التي أربيها. ها هو، الكناري الذكر الذي تحدثت لكم عنه، اسمه بوشوشة بفضل الشوشة التي فوق رأسه. انظروا، ربي يبارك ما شاء الله، ما تنساوش تقولوا ربي يبارك بنحميوه من الحسد. راني نقدم له جنجلانية أو سمسم ما نظيف، وخلطة البذور فيها النيجر الشيا نزلت لها الواحد، وخلطة البذور كامية هذيك لي طول كاينة، راني حاطه لهم علب تاعهم. وها هو هذا السيد شريته، شت في راسه الخريطة المكسيك، كنت حسب فيه femelle، رحت سميتها مكسيكو ومربيها ها مكسيكو ها مكسيكو، وندوش فيها وانا نقولش بها مرعوشة كيما هاك ال femelle ما تجيش مرعوشة. شو مرعوش خلا مرعوشة خلا، بينما بوشوشة شوف شو فرق. مالا راني نطوي فيه، وجيت شو عندي عام وانا قاعد نحط له في الماء ومازال ما نعلمليش من قاعد يشرب كيف مازال حي. المهم ندوش من هنا، نغسلهم هذا وندوشو. وهاو بوشوشة اللي سنجيبو له femelle ان شاء الله، ندوشوهم، نروحو نبيعوهم في السوق ونرجعو لكم الاخبار ان شاء الله. ان شاء الله نصور لكم في السوق كيفاه الاجواء، كيفاه يبيعوا les bonsins، les canaris، les perruches، les calopsittes، نصور لكم كلش باذن الله. كاين الزبرة، كاين الجاوا، وها هما الطيور تاعنا، ربي يحفظهم ان شاء الله. malgré السيد هذا دار لنا لقطة بايخة، بصح حتى شي خطيه. بوشوشة درك في عمره 3 شهور، شريته في عمره شهر، كان يهر حاشاكم او بدا يرتاح دركا. بديت له السلاطة الجنجلانية او العظمة السيبية اللي حكيت لكم عليه في فيديو سابق. هذا من نحطه له يطيحو مالا بطلت. ها جيت تقرب له هاجي يقعد يخرج في راسو. ها هيا مالا نخليكم خير من يخرج لنا راسو، ونتلاقاو في فيديو جديد ان شاء الله. تهلاو في الطيور تاعكم، اللي ما دخلش في هذه الهواية ننصحو يدخل فيها. احنا ساكنين في عمارة ونقدر نربي بكل اريحية. الوالدة تاعي عطاتني الحق في 3 فراخ، راني درت لهم البلاصة تاعهم، بقات la cage لهنا مازالوا ما عنديش صوارد. هذا تشريه ب130، كون جات هذه تشريها ب80,000 وقت كوبلي وتخرج الصغار وقت تبيع ممتعة خلاص. المشكلة تاعهم برك تكوبلي في الربيع، سما لازم يكون عندك عدد كبير تاع الطيور. واش هي كلش على المتعة، والمتعة سما تخرج لك بلاش المتعة تاعهم، وتزيد تفيد شوي صوارد. والحاجة الأخرى أنك تعود في ماكش في مواسم تكاثر، تقدر تبقى تعاود بهم السوق. دوكا في الفيديو القادم ندير لكم الطريقة باه تفرقوا بين الذكر والأنثى، باه ما تصرى لكمش كيما صرا لي أنا. كنت نتبع في واحد المعلومة تاع يكون قمقوم والمنقار تاعو الوسط تاعو فايت على النص تاع عينو. هاي دركا لعبوها لي وتبعتها ما صلحتش. هي ذا هو ذا موش فايت على النص تاع عينو وذكر، وذا فايت على النص تاع عينو وذكر. شريت لهم مستلزمات تاعهم الحامل تاع البيض، وهاي السيران ان شاء الله نوكلوا بها الفريخات ان شاء الله. ونتلاقاو في فيديو جديد ان شاء الله. الى اللقاء.